الرجا والخوف قلبي طائر، ومن اليقين النور بيض جوانحي، فوق السحاب يطير حرا مدركا نسمو كماله، للكون وجه آخر نحيا. أنا صنعة أوجدتها يا باري، وملكت فيها معصما الإيمان، للحق والعدل التواصي، بالجمال عبادة، حسن التأمل بالإله وصال. بسم الله، الحمد لله، والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آله وصحبه ومن والاه، أما بعد. الإيمان يزيد وينقص. كوني أقرتي جتش أهل السنة والجماعة، إيماني تكاني دبلة تكا أموني هرأتا، إيماني وان دبلو وان هرأتو اللي يجو دلقا غاري دلقون جرو إلما نما كيستي، مؤمني tokko jiruu isaa keessatti imaan isaa yoo waan gaarii dalage dalaga ol dabalaa deema, yoo ammoo akkasumatti maasiyaa yookaan ammoo hamtuu waan rabbiin jaalanne dalage akkasitti hirdhataa deema jechuudha. Kanaafuu rabbiin keenya subhaanahu wa ta'aala qura'aana keessatti maal jedhe? الذين قال لهم الناس إن الناس قد جمعوا لكم فاخشوهم فزادهم إيمانا. أغرتي أمني سن ولتك أبامي نبي كينا صلى الله عليه وسلم صحابة ولتك أبامي ويتجد إسن إسيني ولتك أبامي ويتجد أنينسن مالتو إساني بؤان أرقمي إيمان إسان تدبلي يقينك أبا ربي برا سبحانه وتعالى. كنافو إيمان إساني دبلي، إيمان ندبلي جتشو. إيمان نو دبلو يو أغرتي تولتو دليني مي أمس آياتوتا تبراها لالو جتشو. وإذا ما أنزلت سورة فمنهم من يقول أيكم زادته هذه إيمانا. ور منافق توتا سوران أغرتي ويتبوتي جتي مال جدن سلا إيسين كيسا إنني أغرتي نمني أغرتي سوران توني إيمان إسا دبلتي جدن. ربين كان سبحانه وتعالى إساني دي بسيجتشو الذين آمنوا فزادتهم إيمانا. والرئيسان ربي أمنني جدن مال إساني قوتي ربين كان سبحانه وتعالى إيمان إساني دبل إتين دبل يجتشو إيمان إساني دبلتي يقينتو أرقمكا أغرتي وار ربي جد إتي أمنن واتكتو كيستو أغرتي شكين قبن إيمان إساني دبل يجد ربين كان سبحانه وتعالى. أمس مال جد ربين كان سبحانه وتعالى ولما رأى المؤمنون الأحزاب قالوا هذا ما وعدنا الله ورسوله وصدق الله ورسوله وما زادهم إلا إيمانا وتسليما. جد أمس آيانتون أغرتي أك ربين كان سبحانه وتعالى مؤمن توتا حال سنكيسا وتجرا رب أغرتي ربي أجر ربين كنا سبحانه وتعالى أك إيمان إساني دبلي أجرتي قد أبنا أجرتي إساني دبلي ربين كنا سبحانه وتعالى إبسانو قد أيجو. كنافو أجرتي آياتوني كنافي كنين فكاتن إسان باي إيدا كنافو مي وان أجرتي ربين كنا سبحانه وتعالى قرآن كيستي نو كاي ويتلالي جنو إيمان أجمت دبلي جيجو. أمس ربين كنا سبحانه وتعالى مال جد وما جعلنا أصحاب النار إلا ملائكة جدي آخرة أغرتي وكأمو كتا آية كيست مال جد ليستيقن الذين أوتوا الكتاب ويزداد الذين آمنوا إيمانا. ويزداد الذين آمنوا إيمان أكا أغرتي وري ربي كينا سبحانه وتعالى أمن سن إيمان إساني دبلو في أكا كان إيمان أغرتي جرو إلما ما كيستين دبل كنافو أغرتي مي أوفر التلالي أتي مي أوفر التلالي كلالتي أغرتي إرقيتي شكين قبو غرو أما اللي إردي بإلال ونمني أغرتي أسين درا هن قلبي سين اللي هن قلبي فتا مي قياتك قيامرا وأغرتي يرون كإيتي وصو صلاة تكون جين هاجن صلاة فجري وكامو صلاة صبي كي وان ربي سيلا في صلاتي ركع لمتاتي سديتاتي شنتاتي هاج ربي سيلا في صلاتي مالي فركعتك كنتان أغرتي هاجم تكا أغرتي قلبي انتي أكراها قوت كون ملكة أمو يوكا أمو أغرتي فكي ربين كان سبحانه وتعالى أك إيمان كي دبل سي إبسو يجو أمس صلاة مفردي أغرتي كمسجد صلاة كان وسو أغرتين أذان من دور كأيتي ودود قبايت مسجد تكجيلي مسجد ويتجيت ويت مؤذني أذانو إذا ولين جت وان إني جد أمس وان حق ربي سيلا في سنة قبلياني صلاة كفردي زول صلاتهم يوك قبليا قبض تاتي صلاة نسون يوك قبني أمو أغرتي سنة مسجد سينسا نصلاة أمس إيما تيتي إيغا سنة صلاة بودا قرآن بنتي قرأت جتش ربي كيتي سبحانه وتعالى بنتي قرأت هقم تكا قلبي انتي راها قوتي سنبودا أغرتي ويتا إمامتك والكئي صلاة فرضي تكبيرة أولا جدو تكبيرة الإحرام إمام وجين أرقدت أمس أغرتي صلاة نكي طمانينا كقبو توكو صلاة كجرجرا قبن فيغان دفني على صلاة ركعة ركعة جتي فيغان دفني يوغا أمو أغرتي دلقاكي كإر جرتوسن إر جرجرتي چنقمتين دفني راحان جرت جتشو صلاة راحة قبو توكو صلاة أمس صلاة نيجي فما إمام وجين نيجي ستا إيغساني أغرتي ذكري أمو يادنو ربي كصلاة بودا جدم ربي أغرتي سنبين كنا صلى الله عليه وسلم كسنة نوغن سنجت جتشو سنبودا أما اللي أغرتي يو صلاة نسون سنة إسي بودا صلاة مقاباتين صلاة جتشو أمس دعائي قدت أغرتي راهان أغرتي إيمانك هذا دبلو قلبي كي كيسة تنبيت جتشو وانت كون هند إساتو خيرين خيري وامتي جتشو تولتون تولتو وامتي وان تولتو تكيو دليد تان اتئانسي تجتشو أكم أما أغرتني غنما يوكا أمو يرون ودو أتي مناباتي أغرتي أزانا مسجد أصون أزانا من جيت وكامو أصو أزانا جيت هغم تكا وان خيري أتي دلقت تميلا لأخي إماما كون مرت إيمانا سيدا بلا جتشو أكو مثلا ميلال همتو أصو دليدي أكسمتي همتون همتو في الديا أخي ميها جن ربي سنن تاسسين هندا أنا في ورنا الأجاجر تنكن اللي همتون تكتين همتو براوامتي أغرتي أبوليتي إسي أسوامتي جتشو كي سنيف أغرتي ربي وان همتو هند إسيتي في وان إسيتي نوجيس اللي إرانو الأورجي جتشو كنافو ويتهمتو دليدي وان ربي جبو دليدي هجم تكا قلبي كي كيستي أغرتي واسيتي الأجام هن دامو يتو أغرتي دوغان كإيمانك أبدو تاتي أغرتي كسن دليدي في إيمانك يتو قبوي يوكا أمو أغرتي شيطان سيدغچيس يوكا أمو كراسي باز نفسي وجين جچو كنافو إيماني ويتكن نهر تجچو شكين قب كنافو يا أبوليين كيا إيماني ندبلالي نهر تتلي نبيك صلى الله عليه وسلم مال جدن الإيمان 70 شعبة أو 60 شعبة أفضلها أو أعلاها قول لا إله إلا الله وأدناها إماتة الأذى عن الطريق والحياء شعبة من الإيمان. قالتني أبو لينكي إيمان صدرك باي إيكا بجدن سترباتمي وي أمس حديث براتت جهاتمي وي إرجعلان يوكا أمو إرقدان جتش لا إله إلا الله إتي أنسيك إراغدي وموك يوكا أمو إرابودا أغرتي غفو كراكا سورة. نبين كنا صلى الله عليه وسلم كان جدا الحياء شعبة من الإيمان. كنافو يا أبولي ينكية ور إيمان أغرتي إيمان إسا دلقات التون دبلا دي مرة ربي نوها تاسسو ربي نوها لافسو يا أبولي ينكية ور تولتو دلقتي إيمان إساني والكو تولتو أكد دبلتا ديما ليزدادوا إيمانا مع إيمانهم جل ربي كان سبحانه وتعالى. قرآن جقسون صلاة سنة باي إفتشون أغرتي كانت كنما كليسو جتشو كنانا ما باي إس ربين كان سبحانه وتعالى أكا نجالة اللي نقول جتشو. لا زال يتقرب عبدي علي بالنوافل حتى أحبه النبي كان صلى الله عليه وسلم. كنافو وان نوافل وان أغرتي سنة دلقالي حاجة بفن سوما أغرتي كيب تتافي ديفما ويت أتافي كمسا صومو أمس أيام البيض قيا أغرتي قيوتا إسلاما كيست قيا كود أسدفا كود أفرفا كود أشنفا حاسوم كان فيك كنين فكاتو إيمانك أول دبلا دي ما يجو ربي كين سبحانه وتعالى ور إيمان إساني دبل إرى ربي نوها تاسو توفيق إسا ربي كين سبحانه وتعالى نوها كينو ربي إرت اللي نوها جبيسو. والله أعلم. وصل اللهم وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. والسلام عليكم ورحمة الله وبركاته.